اپڊيٽ ڪيو اوهان کي جناح اسپتال جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر شاهد رسول کي هٽائڻ خلاف اپيل. اپڊيٽ ڪنداسين سنڌ هاء ڪورٽ ڌرين جا دليل مڪمل ٿيڻ بعد فيصلو محفوظ ڪري ورتو. سنگل بينچ ڊاڪٽر شاهد رسول جي جناح اسپتال جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر طور مقرري جو نوٽيفڪيشن معطل ڪري ڇڏيو. ڊاڪٽر شاهد رسول شروع کان وٺي جناح اسپتال جو حصو رهيو آهي، وڪيل جو اهڙو چوڻ آهي پر ايگزيڪيوٽو ڊائريڪٽر جي مقرري ۾ لفظ ڊيپوٽيشن جو استعمال ٿيو آهي. اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي جناح اسپتال جي ايگزيڪٽو ڊائريڪٽر شاهد رسول کي هٽائڻ خلاف اپيل، سنڌ هاء ڪورٽ ڌرين جا دليل مڪمل ٿيڻ بعد فيصلو محفوظ ڪري ورتو. سنگل بينچ ڊاڪٽر شاهد رسول جناح اسپتال جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر طور مقرري جو نوٽيفڪيشن معطل ڪري ڇڏيو. ڊاڪٽر شاهد رسول شروع کان وٺي جناح اسپتال جو حصو رهيو آهي پر ايگزيڪيوٽو ڊائريڪٽر جي مقرري ۾ لفظ ڊيپوٽيشن جو استعمال ٿيو آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين. جناح اسپتال جي ايگزيڪٽو ڊائريڪٽر شاهد رسول کي هٽائڻ خلاف اپيل، سنڌ هاء ڪورٽ ڌرين جا دليل مڪمل ٿيڻ بعد فيصلو محفوظ ڪري ورتو. تفصيل معلوم ڪنداسين زلفي چانڊيو کان جي اپڊيٽ ڪجو ڪهڙا تفصيل آهن. اڄ سنڌ هائي ڪورٽ ۾ جناح اسپتال جي ايگزيڪٽو ڊائريڪٽر شاهد رسول کي هٽائڻ خلاف اپيل داخل ڪئي وئي آهي. سنڌ هائي ڪورٽ ڌرين جا دليل مڪمل ٿيڻ بعد فيصلو محفوظ ڪري ورتو آهي. سنگل بينچ ڊاڪٽر شاهد رسول جي جناح اسپتال جي ايگزيڪٽو ڊائريڪٽر طور مقرري جو نوٽيفڪيشن معطل ڪري ڇڏيو هيو. شاهد ڊاڪٽر شاهد رسول شروع کان وٺي جناح اسپتال جو حصو رهيو آهي. ڊاڪٽر شاهد رسول اسپتال ۾ سرجن ۽ يونيورسٽي ۾ پڙهائيندو آهي. درخواست گذار جي وڪيل جو اهو چوڻ هيو. عدالت چيو ته پر ايگزيڪٽو ڊائريڪٽر جي مقرري ۾ لفظ ڊيپوٽيشن جو استعمال ٿيو آهي. ايڊوڪيٽ جنرل سنڌ چيو ته شاهد رسول جناح اسپتال ۾ سينيئر آهي ان ڪري ايگزيڪٽو ڊائريڪٽر طور ان کي مقرر ڪيو ويو هيو. جي فيصلو محفوظ ڪيو ويو آهي. جي. مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.